ما کسے اولی سوال کناں صائمہ، مرچی روچ ءِ حوالہ چہ تو چے گوشئے؟ بلوچ براہوئی ءَ کسے مرچی پشتون روچ ءَ چون منائینگ ءَ انت تئی نظر ءَ؟ اولی سرا کہ پشتون کلچر ڈے، تو کم باز پشتون کلچر اور پشتون تاریخ ءَ ما گپ جا۔ بالکل۔ اول است کہ پشتون دنیا ءِ 26 می کا ایتھنک گروپ ہے، پوری دنیا ءِ توکا۔ ٹھیک ہے۔ دومی لفظ است کہ پشتون، مطلب تاریخ اگہ ما دیستا کہ پشتون چون مطلب کونے قوم ہے۔ تو من اے گپ کنے کہ پشتون دنیا ءِ 1200 و 1500 کونے مطلب قوم استے، ایشی پروف اما استے، انڈیا یک کتاب ءَ، رگوید۔ ہمیشی ءَ یک جنگی گپ استے کہ سودیس ہما گپ ءِ توکا پشتون ءَ یک بیان کتا کہ او پٹانس یا او پختانس، آ لفظ انچو مطلب مینشن بی کہ بیائے اور وتی بہادری و میرے سرا بیا جنگ کنے۔ اچھا۔ دومی استے کہ آ لفظ افغان کجام آتکگت؟ لفظ افغان یک ڈاکومنٹ، مطلب دیستا، چارمی صدی ءَ یک ڈاکومنٹ ہے، ایشی ءِ نام استے بکترین ڈاکومنٹس۔ آئی ءِ تہا یک افغان چیف ءَ مینشن کنا، آئی ءِ نام استے بکترین وطن ءَ۔ برتگ وطن ءَ۔ ہمیشی ءَ مینشن کنے یک جنگ ءِ واسطہ۔ تو آ ڈاکومنٹ پروف کنے کہ آئی ءَ افغان لفظ بکترین اولی سرا بکترین ڈاکومنٹ ءَ مطلب مینشن بی۔ ٹھیک ہے۔ دومی یک استے لفظ پٹھان۔ آ گوشتہ بائبل ءَ کہ حضرت ابراہیم ءِ یک نواسہ ءِ نام استے بٹان۔ ایشی پد آ مطلب کونے، نوکے دور ءَ آ پٹھان بی۔ بالکل۔ دومی یک استے کہ پٹھان آ لفظ قیصر خان، بانی پٹھان۔ ایشی یک آبا و اجداد نام استے بٹان و پٹھان۔ ایشی پد آ پٹھان کہلائے مطلب۔ ٹھیک ہے۔ بالکل، زموږ خو ډېر ښایسته خبره وکړه صایمې خور چې پښتون چې دی، ډېره زړه هسټري لري، د 5000 کال له مخه چې دی پښتون چې دی پر دا نړۍ باندې ځان پېژندلی دی. اور دې دا هم خبره وکړه چې د حضرت ابراهیم علیه السلام د نسل څخه چې دی پښتانه وروڼه مخته را روان دي. جی غزالہ، آپ زاہد دشتی، جی، زاہد دشتی صاحب۔ ڈاکٹر زاہد دشتی صاحب کے بارے میں کیا کہنا چاہتے ہیں؟ ڈاکٹر زاہد دشتی صاحب نا گیٹ اپ ہرن بھاز زیادہ زیبا، بھاز زیادہ گچین خننگ۔ بالکل۔ ہراتم بلوچ کلچر ڈے نن ہرن تو پورا بلوچ اسے انتئے کہ زبان بلوچ، قوم بلوچ۔ اور اینو خوشی مطلب محسوس مریک کہ پختون کلچر ڈے ہے۔ پورا مطلب پختون گیٹ اپ ٹی بسنورے۔ نمے اینو انت محسوس مننگ ٹی نم کہ پختون ایلم تے غزالہ، کلچر ڈے اسہ ہیت ای ایڈ کننگ خواوہ، ہرا کہ ڈاکٹر صاحب نا، دا کہ ارے، ہرا کہ دا صدری بینانے، دا کہ ارے بلوچی انت تنگے، اور ہرا کہ دا دستار بینانے، آئی لنگی ہے، آئی کہ ارے افغانی، دا مطلب ارتوما کلچر ارتوما دیوارا تنگ ٹینس۔ جی، غزالہ، تانیہ اور طاہرہ تشمی لک منت کہ انچو کہ ما درست سے دنیا ءِ توکا آباد ایں پشتون ءَ مروچیگیں روچ ءِ مناسبت ءَ ہم مراد بادی دیں پشتون کلچر ڈے ءِ مناسبت ءَ۔ لازم کلچر و ثقافت کہ مئے بلوچی ءِ دود و ربیدگی گوشاں، اے قومانی پجار آں۔ اے قوم ءِ زند ءِ گوازینگ ءِ دراہیں رہبند ایں، انچو کہ غزالہ گوشت، لازم بلوچ کلچر، من وت بلوچے آں، لازم من بلوچ کلچر دوست ایں، بلے من دراہیں قومانی کلچرانی ریسپیکٹ، عزت و آئی ءِ سیلیبریشن کنگی ایں، پرچہ کہ اے یک قسم ءِ جوانیں چیزے۔ او پشتون کلچر ہم چونکہ پشتون قوم انچو قدیم و کوہنیں قومے، انچو کہ صائمہ آئی ءِ تاریخی بیک گراؤنڈ ءَ گپ جا۔ بالکل۔ تو لازم آئی ءِ کلچر ہم رچ و سیر و آباد ایں، آئی ءِ مختلفیں ورائٹی ہستیں۔ پرچہ کلچر ءِ ما ڈیفینیشن ءَ فرق کنیں نا، کلچر یکے ٹینجیبل ثقافت ءَ گوشے کہ انٹینجیبل، دو کلچر ءِ بہر آں۔ ٹینجیبل ثقافت ہمائیں کہ تئی مٹیریل آں، فرض بکن تئی پاگ ایں، تئی شمئے پوشاک آں، چوٹ ایں، تو پاگ ایں، دگہ مختلف چیزاں، اوزار آں، زیور آں۔ و انٹینجیبل ثقافت تئی نفسیات ایں، تئی روایت ایں، تئی زبان ایں، تئی ادب ایں۔ تو مطلب اے دو بہر آں، بلے دوئینانی پروموشن بوت کاں و دیما بوت کاں، انچو کہ اے روچ مناسبت ءَ ما پشتون کلچر ءِ گیٹ اپ بہ بی یا آئی ءِ پوشاک بہ بی، آئی ءِ ٹینجیبل ثقافت بی، آئی ءَ ہم ظاہر کنیں، انچو کہ گپ مجلسانی توکا زبان ءِ حوالہ کنگی۔ تو اے حوالہ مطلب ایک جوانیں چیزے کہ پی ٹی وی بولان ءِ دروا ما بلوچی و پشتو کلچر ءَ کنگائیں، مننگائیں، و اے سے زبان ءَ گپ بوگائیں، اے ہم یک خوبصورتیں چیزے۔ تو لازم کلچر ءِ یا ثقافت ءِ پروموشن ءِ واسطہ مختلفیں چیز کار کناں، اسکولانی توکا تعلیمی نظام وانگ بی، آہودے بلائیں رولے استیں۔ کلچرل سینٹر باں، ٹی وی و ریڈیو آنی پروگرام باں، آودا چی شنگ و تالان باں۔ تو لازم اے روچ مناسبت ما اے گوشگ لوٹاں کہ بھئی، یکجہتی، میانہ روی، دوستی، مہر ءِ ضرورت استیں، پرچہ کہ مئے دراہیں قوم بہ باں، درستانی روایت یکے دومی ملاں، ایشانی تاریخ یکے دومی ملاں، مزاج و نفسیات توکا باز نزدیکی استیں۔ تو بازیں آ نزدیکی ءَ ما نزدیک بکنیں، گیشتر نزدیک بکنیں، بلکن دور مکنیں، دوری ءَ بلکن ختم بکنیں، ہما گیپ کہ استیں، آئی ءَ ما بازیں ہوار بکنیں، اے مئے درستانی فائدہ ایں، اے قومانی فائدہ ایں۔ بازیں اے دگہ کلچرانی ہم روچ انچو کہ دارگ بوگا ہاں، سندھی کلچر بھی یا پنجابی کلچر بھی، تو لازم مارا درستانی کلچر ءِ عزت کنگی ایں، وتی کلچر ہم موٹیویٹ و دیما اگر آرگی۔ دگر عزت کریں تو مئے کلچر عزت جی، بھی۔ باز جوان۔ صحیح۔